اے ہے کھر دماغ والا زمیندار۔ دماغ دے پیچ نا جیڑھے ہن ڈھلے۔ آکھیا تے سی اے ڳنا بھن ڳئن، لیکن ایندا دماغ پھر ڳیا تاں وت جھیڑا لا ݙیسی۔ اے سی دامانی ٻوٹی ٻوئی۔ اے ہے گدڑواڑ تے اے ٻی دامانی ٻوٹی ہے۔ اے تاں بڑی قیمتی ٻوٹی لڳے نے، حکیمیں کوں پتہ ہوسی۔ اے ہے بڑمبے دی ول۔ تے اے سرم تھئی پئی ہے تے ٻاجھری ہے۔ تے اے ݙو جیڑھا تاں اے جو تساں ݙیہدے پیو، اے جوار ہے، ماشاءاللہ بڑی سوہݨی فصل ہے، بڑا سوہݨا سٹا ہے۔ ہاں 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 ہاں۔ اے جوان میرے خیال دے وچ اے جیڑھا نا ایں رقبے دا رڑھ دا مالک ہے۔ ادا السلام علیکم۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام ادا، کیا حال ہے؟ الحمدللہ، کیا حال ہے ادا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ خیر ہے۔ کیا ݙیہدے ودے ادا؟ ادا اے سٹے پٹیندے ہاسے۔ تیکوں پتہ ہے سٹے، ہک سٹا تقریباً کم از کم 100 روپے دا ہے۔ ایندا اے داݨا ہی نال، اے گھاہ ہی نال۔ اچھا، گھاہ ہی نال۔ حالات تنگ ہن، ولا تساں سٹے بھنیندو، اساں جھاراں ہک ہلک ساݙی عاقبت دھوڑ تھی ڳئی۔ تساں جیڑھا آندو شہری بازاری آندو، او ٻا آندے بھنی ویندے، ڳنا او ٻا بھنی ویندے، ساݙی سال دا روزی ہے، اللہ دے بندے۔ ادا ناراض نہ تھی، موسم دا میوہ ہے، موسم دی شے وے، کوئی سٹا ڳنا، کوئی بندہ جیڑھا نا، اے صدقہ ہوندے، کہیں کوں روکیا نہ کر میرا بھرا، اللہ تعالیٰ تیکوں دریہہ ݙیوے۔ ݙیکھ تیرا کتنا تیرا رقبہ ہے، کتنی تیری فصل ہے، اے اللہ تعالیٰ برکت لیسی۔ نا ساݙی ٻار، اساں ہوں ویلے جیڑھلے آویں انشاءاللہ تیکوں اساں کوئی ٹوپا بھر ݙیسوں، پڑوپی دی ڳالھ ہے نا۔ اللہ تعالیٰ تیکوں دریہہ ݙیوے ادا، اساں ایویں ہک ڳنا بھنیندوں۔ اگر تیری اجازت ہووے تاں۔ گنجائش کائنی، ݙیہدا پیوں، اڳے فصل ساݙی پوری سوری ہے، قطری قطری رادھی پیوں، اڳے ساکوں ہک ڳنا بھنیندوں۔ اے تیری فصل ݙکھلیندے پیوں ہر لوکیں کوں، تیری ٻار جیلے لاسی، اے ناں ݙسو چا جوار تہاݙے کنے گھنسن، اے نوتک دے بندے اندر رہندن، کوٹ چھٹے دے، جوار ٻاجھری اپݨا تساں ایڈریس ݙے ݙیو۔ اے ایڈریس ایہو ہے، چوٹی بالا آون پئے، سارے اتھاں آڑت کنے پچھسن چا، اللہ کرے ݙسیسن چا، بس۔ اچھا، اے چوٹی بالا ویسو نا سی تساں پچھسو چوٹی بالا شہر دے وچ آسن۔ چوٹی بالا شہر دے وچ اتھاں پچھسو چا خالد بغلانی دی آڑت کیڑھی ہے، او تہاکوں ݙس ݙیسن، تے اتھوں تساں نا اے ٻاجھری گھن سڳدو، جواری گھن سڳدو، اے تہاکوں مناسب ریٹ تے ݙیسن۔ ایویں نا سئیں؟ تساں ݙیہدے آئے ہو سو جواری ساریاں ٹھیک ہے یا ساݙی چنڳی لڳدی؟ نہ، نہ، اے تہاݙا فصل ماشاءاللہ اچھا ہے سئیں۔ تہاݙی اے جیڑھی فصل ہے نا، اے بڑی میکوں پسند آئی ہے۔ میں ہیں خاطر اتھاں بریک ماری ہے، گاڑی روکی ہے، تاکہ جیڑھا نا میں ویڈیو ریکارڈ کر گھناں تے میرا دل آہدا پیا ہک ڳنا کھاواں، ہݨ ہک ڳنا کھاوݨ ݙیو۔ یار، چلو ٹھیک ہے، وچ ہک ادھ ڳنا کھا ڳئے، تیکوں پتہ ہے ہک ڳنا اڄ کل قیمتی ہے۔ ہک ہک ڳنا ایہو بھن ݙیو۔ ادا میں ایݙے وچ پئے ویندا، کوئی چنڳا چنڳا ایویں ڳنا ہک ݙے۔ ادا ہک ڳنا بھن گھنی، ہک بس، زیادہ نہ۔ میرے موٹر سائیکل کوں ݙیکھی کھڑا۔ اے سی زمیندار کھڑے ہوندے کنے اجازت گھدی ہیسے۔ ہک ڳنا بھنیندے ہیں، کھاندے ہیں، مٹھے ہوندن۔ تے اے تساں ݙیکھ گھنو ہݨ جیڑھا تاں اے اوندے فصل اچ پیٹھے ودے ہیں۔ اے جوار دی فصل ہے۔ تے پیٹھے ودے ہیں وچ۔ اے چونکہ جوار دی فصل ہے نا جیڑھی، اے پکی کھڑی ہے۔ تے اے ہݨ سٹے توں نہیں پٹݨ دے جو داݨا پکا کھڑے۔ اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو۔ اگر او نہیں نظر آیا تو اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو کہ اے فصل ہے نا جیڑھی پکی کھڑی ہے۔ تے ہݨ اے سٹے شٹے توں نہیں پٹݨ دے۔ لیکن اساں پچھی کھڑے ہیں اوندے کنے، اساں ہک ڳنا بھنیندے ہیں۔ اساں ہک ڳنا بھنی کھڑے ہیں۔ ہݨ نکلوں اوترا موا والا۔ اے کوڑیج نہ پووے۔ اے ہے کھر دماغ والا زمیندار۔ دماغ دے پیچ نا جیڑھے ہن ڈھلے۔ آکھیا تے سی اے ڳنا بھن ڳئن، لیکن ایندا دماغ پھر ڳیا تاں وت جھیڑا لا ݙیسی۔ ڄلدے پئے ہیں۔ ہݨ بھریندی پئی ہے۔ ولا منڈھ کنے۔ جی دوستو، اے بندہ زمیندار نہیں، مالک کوئی ٻیا ہے فصل دا۔ اساں چوڑی بالا ویندے پئے ہاسے، فصل بڑی خوبصورت ہے، ساݙا دل آکھے تھا ویڈیو ریکارڈ کروں تے ہک ڳنا بھن کے کھاؤں۔ زیادہ کہیں سے نقصان کیتا، ہک ڳنا بھنے سے۔ ادا رڑ تیݙی ہے، کہیں ٻئے دی ہے؟ ادا رڑ کہیں ٻنے دی، اساں کوڑ تے ویندے پئے ہاسے، اساں کہ چلو ڳنا بھنوں، بقایا اللہ دی ہے، اللہ بہتر ڄاݨدے کیڑھے بھائی جان دی ہے۔ اوندے کولوں اساں چوری بھنی کھڑوں، ہے چوری، لیکن معذرت کریندے پیوں، وہی ساکوں معاف کر ݙیوے، اللہ ہی معاف کر ݙیوے۔ آئندہ تاں میں آکھیا تاں کہیں دے ڳنے نہیں بھنݨے۔ چڑھائی ایویں کیتی ہے جیویں ایندی ہووے چا۔ ایویں کر ݙکھال نہیں پوندی۔ اے زمیندار ہے جیڑھا ایندے پیچ ڈھلن۔ جے واقعی ایندی ہوندی تے میں کوئی تھائیں میں بند دے وچ پوری پیا ہویا۔ تے ول خالد خان ڄلدے پئے اڳوں تے۔ ڄلدوں، بریک تیار ہے۔ سلام تھی ڳیا سی۔